ہا کہ کجھ الیسی وی سہی گنگی ٻاتی میݙی۔ ہاں۔ یا فقط درد لکھسی حیاتی میݙی۔ واہ۔ ݙکھ نئیں میکوں کنڈ تے لڳے تیر عشق دا۔ ہاں۔ میں تاں خوش ہاں، چلو کنڈ سنڄاتی میݙی۔ ہا میݙا سئیاں، جے کجھ یاد ای تاں کجھ توں وی وعدہ پال اپݨا۔ توں جئیں ݙینہہ دا منہ پھیر کے ڳئیں، منہ پھیر کے ٹردے مال اپݨا۔ اور تیݙے ناں تے حرف تاں نئیں آندا۔ آخری۔ بھاویں سب کجھ ٻیٹھاں ڳال اپݨا۔ کوئی پچھدے صاحب آہدوں چا، اساں آپ اڄاڑیے حال اپݨا۔ ہاں۔ پل ݙو پل دے راہ دا پندھ ہے۔ ہاں۔ زندگی بس ہک ساہ دا پندھ ہے۔ بھوئیں اسمان توں چوکھی دور ہے، ہک مظلوم دی آہ دا پندھ ہے۔ ہا کہ دل ہالی وی پیا تݨدے اوں سنگ دل کیتے۔ ہاں۔ دل پاڳل کوں تسا رہو دوستو۔ ہاں۔ دل میݙا تھی کے میݙے وس نئیں رہیا۔ تساں رل کے ایکوں کجھ سکھاؤ دوستو۔ ہاں۔ اور اوندا میسج آوے دل اوندا تھی ویندے۔ اوندا میسج آوے دل اوندا تھی ویندے۔ دل میݙے کوں تساں رہو دوستو۔ اور تساں چاہندو کہ میں اوندا ناں بھل ونڄاں۔ تساں چاہندو کہ میں اوندا ناں بھل ونڄاں۔ تساں ہک پیک میکوں پلاؤ دوستو۔ اوندے وسرݨ دا حل کجھ ݙساؤ دوستو۔ اوندا ناں گھن نہ میکوں رواؤ دوستو۔